بسم اللہ الرحمن الرحیم۔ دیوان ءِ تہ ءَ موجود فخر بگوشیں یا مظلوم بگوشیں، ہر دو الفاظانی چناؤ منا گران کپگا ایں۔ اساتذہ کرام، دنیا ءِ تہا اگر پسندیدہ شخصیت بوتا کہ آئی ءَ وتی رسول، نبی، پیغمبر بنائینتا دیم داتا، آ درس و تبلیغ و وانگ و زانگ و سکارینوک بوتگاں۔ تو اے حوالے ءَ کہ منی تعلق ایز اے ٹیچر، ایز اے استاد، ایز اے معلم، منا فخر ایں۔ بلے من سک مظلوم اوں۔ دنیا ءِ تہا انو بلوچستان ءِ ٹیچر تھرو آؤٹ دنیا ءِ تہا مظلوم ترین طبقہ آ ٹیچر ایں کہ من وترا مظلوم گوشی۔ مئے محترم، مئے کس، مئے عزیز، مئے ہمدرد، مئے محکمہ گورنمنٹ سیکرٹری، اصل گورنمنٹ منسٹر، چیف منسٹر وقتی آں، بلے سیکرٹریز یا چیف سیکرٹری اصل حکومت ہمانی دستا ایں۔ منا فخر انت او گوں شکریہ الفاظاں واجہ عبدالرؤف صاحب سیکرٹری ایجوکیشن ءَ را وتی ای دیوان ءِ تہا وشاہت گوشیں او آئی گوں دل ءِ جہلانکا چہ درساں سر شکریہ ادا کنیں کہ آ بحیثیت سیکرٹری نہ، بحیثیت محسن، ہمدرد اور واہگ گونے کہ من اے مظلومیں طبقہ ءَ را کجام پیما، کجام وڑا، کجام طریقہ ءَ ہما فخر کہ من وترا فخر محسوس کنیں ٹیچر ءِ حیثیت ءَ، ہما فخر، ہما مقام، ہما حیثیت ءَ بدیں۔ تو بازیں جاگہ ءَ مئے رہنمائی، مئے رہشونی کنگ ءَ انت۔ تو واجہ ما چہ دل ءَ تئی مشکور اور ممنون آں کہ تو حتی مرچی ساڑی ئے۔ واجہ پرنسپل ماڈل ہائی اسکول، ما آئی ہم مشکور آں کہ مارا اے موقع دات، مئے سنگتانا، مئے واجہانا درا، او میزبانی ءَ برداشت کو، میزبانی سک گرانیں چوناہا، بلے واجہ ءِ مشکور۔ دشتی صاحب، being a head through out catch, آئی انتہائی مشکور اور ممنون آں کہ ما اے میٹنگ ءِ حوالے ءَ گوں آئی کوآرڈینیشن کہ داشتگ ات، رابطہ کرتگ ات، تو مارا سپورٹ کو، مارا مدد کو، ایگری بو مئے اے پروگرام ءِ حوالے ءَ۔ واجہ صابر صاحب، واجہ عابد صاحب، آنی بھی مشکور۔ واجہ عابد صاحب جاگہ جاگہ ہمرا پش کن، جاگہ جاگہ چاری کہ کمو انگو آنگو را خبر بھی داں۔ تو واجہ عابد صاحب، واجہ صابر صاحب، منی دیوان ءِ ما شما درا اساتذہ کرام، گورنمنٹ ٹیچرز ایسوسی ایشن، سیسا وطن ٹیچرز ایسوسی ایشن، سیسا حقیقی آئینی کجا موجود انت یا نہ، من درسنانی مشکور آں کہ آیاں وتی وس و واکا مارا مدد و کمک کرتا۔ دل باز لوٹی گپ اور گپ سک باز آں۔ من چیزے کوشش کنی شک کنزہ بند بکنی۔ افسوس انت، صد افسوس۔ منی کار وانینگ انت۔ من زہگاں بوانینی، من وتی معاشرے اصلاح بکنی، من وتی معاشرے شر بکنی۔ من 30 سال سروس دیگا، من نہ لوٹت من یونین نمائندہ بہ بی کہ وتی زہگاں من وانینی۔ من نہ لوٹت من سیاسی ورکرے بہ بی، بریں گس گسا ووٹ بلوٹیں کہ منا وتی زہگ وانینگی اتاں۔ بلے من 30 سال اے ڈپارٹمنٹ ءِ واسطہ خدمت انجام کو، مرچی منا مجبور کرتا۔ من کوئٹہ ءِ سردی ءَ، اے ہور گوات و دنز و بجا چہ وتی گسا، چہ وتی زاگاں، چہ وتی معاملاتاں درساں چنتا، اے چھٹیانی سیزن شتا، اودا نشتگاں کہ فریاد کنگا آیاں کہ واجہ خدائی ناما، اللہ ناما، رسول ناما پروموشن بدے۔ دنیا ءِ تہا ہچ ملازم نہیں کہ آرا پروموشن دیگ بوگا نہ ایں۔ ایون بلوچستان ءَ بھی چشیں ملازم نہیں کہ آرا پروموشن نہیں۔ واحدیں ملازم انو من تو ٹیچر آں کہ منا و ترا پروموشن دیگ بوگا نہ، سیاسی وجوہاتاں، یونینز وجوہاتاں، سرکار ءِ وتی پالیسی ایں، منا و ترا پروموشن دیگا نہ۔ پیش بدارے کسے دنیا ءِ تہا کہ چشیں ڈپارٹمنٹ ءَ، چشیں محکمہ ءَ ہست کہ آئی ملازم ءَ را پروموشن نے۔ نمبر 1۔ دومی، مذمت کنی، افسوس ءِ اظہار کنی، ہما مردمانی، ہما فردانی، ہما ڈپارٹمنٹ ءِ سروگانی کہ پہ قوم، پہ ملک، پہ وتی ذات، پہ وتی ڈپارٹمنٹ ہما سروس دیگا، گوشی من ترا پروموشن دئی 17 ٹو 17، شدید الفاظاں ایشی من مذمت کنی اور بددعا کنی ہا مردمانا کہ اے چیزا را مارا مرچی مئے لنٹ شوش کرتگا، مارا گس گسا دست بندگی فرمائے گا۔ دنیا ءِ تہا پیش بدار ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ، دنیا ءِ تہا، میں مثال دیگا، چیلنج کنی، مرچی من ودڈرا کنی، دنیا ءِ ایجوکیشن ءَ اگر ہما ٹیچر، ہما ہیڈ، ہما گریڈ ءَ بھرتی بی، ہما گریڈ ءَ سروس کا، ہما گریڈ ءَ ریٹائرمنٹ بی، منا پیش بدار، مرچی من ودڈرا کنی۔ منی واجہ گڑا پرچا تو بحیثیت منی ایجوکیشن ءِ سربراہ کسے بوتا؟ گوں افسوس ءَ گوشی۔ کجام نمائندہ موجود بوتا؟ گوں افسوس ءَ گوشی۔ کجام فرد بوتا؟ گوں افسوس ءَ گوشی۔ پرچا تو من اے مجبور کرتا، مرچی ما آواز چست کناں۔ ما اے ٹو زیڈ شتگوں، ما گوشتا، من ٹیچر یوں، من استاد یوں، من ہما راہ اپنائینی کہ منی وقار ہیں، ہما راہ اپنائینی منی عزت ہیں، ہما راہ اپنائینی منی ڈپارٹمنٹ ہے، منی محکمہ وقار و عزت ہیں۔ ما قانونی، اصولی، طریقہ کار، ڈسپلن درسا فالو کنی، تنا وقتا تک مایوس نہ بوتوں۔ تنا وقتا من رہی۔ اگر خدا نخواستہ آ روچ میت، اگر ما مایوس بوتاں، اے گپ علی الاعلان گوشی، تاکہ ما وتی پروموشن، اپگریڈیشن نہ گتا، ما نہ وت چینا نندا، نہ دگرے چینا نندگا کلا۔ ہرچ پیمیں قربانی دیگ پڑی تیار، ہرچ پیمیں سروس کشاں، بسم اللہ، ضرورت نہ۔ زندگی کسی دیما دست تچ نہ کرتا، مرچی ما پروموشن واسطہ دست تچ کنگا، گس گس روگا۔ منا اے درا شما پرمات، کیچ والاہاں پرمات۔ منا سک دیر گوشگا بوتا، گوشتا نہ کنی، منی کار نہ، نہ کنی، بل شما پرمات۔ واجہ امداد ملک صاحب مرچی موجود نہ، اللہ منشا چیکاں، بلے آئی مارا حوصلہ دات، مئے ہمت بڑھائیں، مارا توار پر جت، مرچی ما اے مہم ءَ را زرتا۔ آئی ءِ زاگ، پدا لوگی، پدا برازاک، شما درا سرپد ئے۔ آئی کنڈیشن کراچی ءَ ما رابطے ءِ تہا آں، ہر چیزی ما مارا اپڈیٹ کناں۔ واجہ ظہور صاحب، واجہ اکبر صاحب، درا سنگت، ما شما درا، ما سوائے دشتی صاحب، ما سوائے صابر صاحب اور عابد صاحب اور واجہ منظور صاحب، ہما درا ایس ایس ٹی ٹیچر آں۔ بلے ما ڈپٹی ڈی او ءِ پوسٹ ءِ سرا نشتگوں۔ ما یک گپے دگہ جنی سر، سوری۔ ما وتی جندے اسسٹنٹ دیستا، ڈپٹی ڈائریکٹر، ڈائریکٹر پوسٹانی سرا، بلے مرچی ما کوئٹہ آئینی حالا گندگا من افسوس بوگا۔ پرچا من تو زنگ ءِ سرا آں۔ ما گالاں ما ڈپٹی ڈی او آں، ڈائریکٹر آں، ڈی او آں، ڈپٹی ڈائریکٹر، بالکل فخر ہے۔ بلے ما اے 2 ماہ، 4 ماہ شخصیتانی وجہ آں، منت ءِ سرا آں، ہچ ویلیو نیست منی دیما۔ منا دو رندا ڈی ڈی اوز داتگش، ذمہ داری داتگش، عابد صاحب نشتا، مانا پہ زور دیگ بوتا۔ منی فرسٹ ڈے فرسٹ ءَ بوتا کہ منا دئے گڑا کنفرم، ادروائز نو۔ پرچہ اے وت سبکی ایں۔ انو بھی منی کہ آرڈر کینسل بوتا، پدا منا آفر شریں اندازے آتا، واجہ عابد صاحب بالکل سرپد، مقصد نہ کنیں۔ انو بھی منا آفر آتا نو، منی پروموشن بھی مر رہی۔ ما وتی دو جوان تذکرہ ضرور کنی داں۔ من و اکبر صاحب چونا پیر ہم، ریٹائرمنٹ ءِ مسئلہ ہیں، ہم گوشاں عالم صاحب ہمیں وڑا موجود ہیں، ہم گوشاں جلدی جلدی بی بی۔ منی انگت 7 8 سال بچتا، بھائی صاحب ہے، شوکیز اکبر صاحب ہے، منی خیال 3 4 سال ہمیں وڑا عالم صاحب ہے۔ ظاہر شاہ اور انعام اللہ۔ ظاہر شاہ اور انعام اللہ، اصل نام انعام الرحمن، گوں ما سک چڑی۔ نزانی موجود ہیں، موجود نہیں۔ ایشاں ما سلام پیش کنی۔ اور ایشاں داد دیں کہ اے ہر پڑا، ہر جاہا گوں ما ہمراہ بوتگاں، گوں ما گون بوتگاں۔ او اے محاذ ءِ تہا ما پیرینانا جاگے ما سیڈی چڑھت نہ کرتگ، شی بیش ور کوپگا کنی۔ بہرحال، فخر منا ایشانی سرا۔ ہمے پیما ما چدا کہ شتاں، اولی ملاقات مئے گوں واحد شاکر صاحب ءَ اے وجہ ءَ بو کہ آ ہما روچا روگا ات کراچی ءَ، ما کال سرپد بوتا، ما کال کو گوشی 5 10 منٹ ءَ برسے کہ ما روگاں، ما وتی نشست گمائی کو۔ بلے مئے حکمت عملی ہمیش ات کہ ما راہ در بگیجاں، راہ کجام ہے، کجام چیزا بکناں۔ تو فرارٹی ما یونینز آنا وتی دا، گورنمنٹ ٹیچرز ایسوسی ایشن، سیسا، آئینی، وطن وغیرہ درسینانی ما کرا شتاں، وتی مسلک پیش کو، وتی جنجٹ پیش کو، وتی مذہب پیش کو، وتی قوم پیش کو، درا پیش کرتاں کہ ما اے زرتا اتکگاں، شما چے گوشی؟ درسیں گوں ہمے گپا ایگری اتاں، صرف یکیں گپا کہ نبی۔ ما گوں مئے کتاب ءِ تہا نبی ءِ لفظ نے۔ ما سیدھا گوشاں۔ نبی ہما انسان مایوس بی بنندی نا۔ تو جہد کنگا ئے، مرچی نبی باندا، باندا نہ پونشی۔ مئے جہد انشاءاللہ بی۔ تو آ درا ایگری بوتگاں کہ اے پوسٹ اپ گریڈ بہ باں۔ ہیڈ ماسٹر پوسٹ، ہیڈ مسٹریس پوسٹ، ایس ایس پوسٹ اور اسسٹنٹ ڈائریکٹر ہے۔ سر نشتہ، سر ڈپارٹمنٹ فگرز ہاں، شیئر اش کنی انچکا۔ According to statement Education Department, throughout Balochistan, headmaster, subject specialist, assistant director male, total post 1130۔ Total post میل سائیڈ ہے 1130۔ خوش قسمتی مئے ایجوکیشن ڈپارٹمنٹ ہے یا گزشتہ وقتانی نالائکی و کمزوری، یک بھی کنفرم مردمے نہیں۔ ہمیں گوشی کنفرم نا تو 17 چی ہے؟ چی ہے نام دے مجھے مارا شمارا؟ وڑ وڑے نام دے۔ بلے آ وڑے 17 تو نہیں ہے۔ تئی 17 ءَ گوات با۔ آ 17 ءِ جند نہیں مئے ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ تھرو آؤٹ بلوچستان ءَ 1130 یک 17 ءِ مردمے ہنو اویلیبل نہیں۔ فیمیل 804 فیمیل پوسٹ ہاں، head mistress plus subject specialist, assistant director آئینی نیستے، یک کنفرم مردمے نہیں۔ وجہ تو اش چلائینگا ئے۔ من تو چلائینگا انش۔ پہ دگرا کار کنگ بوتا۔ وت لنٹو گوں ہرساں، اشکے لنٹا درا برو اور ہرساں بریچو برو۔ من سرے دیما اے گپاں اے وجہ جنگاں، سر ہمدردیں، مئے درست چیزاں سرپدیں و مارا سپورٹ کنگا۔ 18 ءَ کایاں، ہمے گوشی 18، 18، 18۔ ایشی پوزیشن میل 303 کہ آئی تہ وائس پرنسپل، ہیڈ ماسٹر وغیرہ، سبجیکٹ اسپیشلسٹ۔ ایشانی تہا 119 پوسٹ ویکنٹ ایں، منی تئی پروموشن ءِ دارگ ءِ وجہ ءَ ہر کس ءَ داشتا، ظلم کرتا، نہ صرف گوما، گوں منی ڈپارٹمنٹ ءَ، ہمودا کہ اللہ پاک ءَ منی رزق ایر کرتا، گوما ہی ظلم ہے، ہر کس ءَ کرتا چاہے۔ 119 پوسٹ، 18 ءِ خالی، ساری ءِ فگرز انوکیں، من پدا دیماترا انشاءاللہ کار کناں، آئین شمارا دیاں۔ ہمے پیما فیمیل ءِ 110 پوسٹ ایں ٹوٹل، 58 پوسٹ، 110 ءِ تہا 58 پوسٹ خالی ایں۔ تو اے مئے پوزیشن ڈپارٹمنٹ ءِ، ڈپارٹمنٹ سر کوشش کنگا ایں، مئے ٹیم درستیں کوشش کنگا ہاں۔ ما اے موقع ءِ سرا میر اسداللہ صاحب ءِ انتہائی مشکور اور ممنون ہاں، مئے سنگت پنجگور ءَ ملتگ آئی گونا قول انا، گفتار انا، عملی شکل ءَ گوما گون ایں۔ عملی شکل ءَ۔ ما اسٹریٹ فارورڈ گپ جناں، پرچہ کہ من دروگ بہ بنداں، پدا گڑا باندا من کار چون کناں۔ ہر وڑا گون ایں، ہمدردی گون ایں، سپورٹ گون ایں۔ کجا ما پستگ، ما رنگ پرماتا، ہما ساعت ءَ مئے دیما رنگی ہم کرتا، کجا پرماتا ہمراہ بوتا۔ ظہور بلیدی صاحب گفت و شنید مئے چلگا ایں، احسان شاہ صاحب ار گفت و شنید مئے چلگا ایں، لالہ رشید صاحب گوں گفت شنید چلگا ایں۔ ثنا صاحب زی ءَ کانٹیکٹ شروع کرتا گوں ما، مرچی تک زی ءَ تک ثنا بلوچ کانٹیکٹ کرتا۔ مئے منسٹر صاحب ءَ ما ملاقات کرتا، آئی پازیٹیو، مئے وزیر اعلیٰ صاحب ءَ سی ایس ءِ وتی ورڈنگ آں ظلم ءَ گوں شما۔ چیف سیکرٹری بلوچستان گوشگ ءَ گوں شما ظلم ءِ ورڈنگ انت۔ سرا گپے جا، سوری سر، ما چیف سیکرٹری ءِ میٹنگ ءَ مارا کال کرتگ سر، ما شتگ اتاں۔ منی پانادا منی پروفیسر نشتگ 19 ءَ، منی شاگرد بوتا۔ دنیا ءِ تہا دو مردم ہم کہ آرا خوشی بی آئی ءِ فرد دیما بریاں۔ نمبر 1 پس ایں۔ زاگے کہ دیما رو، فخر ءَ گوشی منی زاگے۔ اگر خدا مکہ خرابیں معاملے بی نہ گوشی۔ دومی استاد ایں دنیا ءِ تہا۔ واحد ایں کہ منا فخر ایں منی طالب بوتا۔ من چیف سیکرٹری صاحب را گوشت، سر، اے منی پہنادا نشتہ، منا فخر ایں۔ من افسوس بھی ہستیں۔ گوشی، چیا؟ من گو فخر ایں کہ منی پیداوار ایں۔ تو ہم یک ٹیچر پیداوار ایں، بلے اے منا فخر ایں، اے منی پیداوار ایں۔ افسوس من ایشیں کہ من 30 سال اے ڈپارٹمنٹ را سروس دا، اے وڑے جوان پیدا کو تو منا پروموشن نہ دات۔ پدا چیف سیکرٹری گپا کنی، انچکا مختصر دیما تر پدا۔ چیف سیکرٹری را ما گوشت، اے سیکرٹریٹ ءَ بسمجھ ماڈل ہائی اسکول پنجگور ایں، کیچ ءِ آفسر اسکول ایں، دگہ اسکول ایں۔ تو منی ہیڈ ماسٹر پرنسپل ایں۔ اس سیکرٹری صاحبان ہر چیز ہستاں، ایس ایس ٹی آں، ایس اے ٹی آں، ایس پی ای ٹی آں، ایس ڈی ایم آں، ہمیشہ نا۔ ایشانی گریڈ 22 اور تئی گریڈ 22 بہ بی سسٹم ءَ تو چلائینے۔ باندا 19 ءِ مردمے، 18 مردمے، سیاسی بیسا، گوشی دوری کن، ایشا بیار۔ سسٹم چلی، آ وڑ بوت کن۔ منی اسکول ءِ مثال ہمیش انت۔ منی سربراہ ءِ گریڈ او منی سبارڈینیٹ ءِ گریڈ، من وت ایس ایس ٹی انو، اودا مئے نام اش کرتا ایس ایس ٹی فورم والا۔ سر تنی سی عامر منی نام ءَ نہ زان۔ ہر کس ءَ گوشی ایس ایس ٹی والا، ایس ایس ٹی فورم والا۔ تو اے چیز سر، تو اپ گریڈیشن مسٹ ایں، اے پوسٹانی ہیڈ ماسٹر، ہیڈ مسٹریسز اور سبجیکٹ اسپیشلسٹ۔ فرسٹ ڈے ءَ مارا سرا سمری جوڑ کرتا داتا، ہمے کنڈیشن کہ ما گپ جتا، ہمے کنڈیشن مئے سمری تا موجود ایں۔ ہچ فائنینشل نیست، ہچ وجوہات نے۔ وجہ ایش کہ پوسٹ جند کا خالی ایں، دگہ چی فائنینشل بیت ایں۔ دومی اگر ما پروموٹ باں، مئے وہ 19 18 تنخواہ چوناہا زورگا ہم۔ مئے دو محاذہ مہم چلگا ایں۔ دو محاذہ اے وڑا گوشیں، سر بھی نشتا۔ یک محاذے ایش ایں، سمری شکلا لاہا موجود ایں۔ امید ایں مرچی لاہے ہما کمیٹی میٹنگ ءِ پاسیبلٹیز سک باز ہستا کہ بی بی مرچی سرے گوں تعاونا ان کیس حالات وغیرہ مرچی نہ بو، انشاءاللہ جلدی بی۔ اول مرچی باں۔ منی سر امید ہمے وڑا ایں۔ انشاءاللہ مرچی بی۔ اے باز کانفیڈینشل چیزاں، بلے ما درد، سک درد نا۔ نو چودا ڈاکٹر گندا ساری، تو ساری من سوچن نے بجا۔ پدا علاج تو اے معاملہ تننگ سے تک۔ ایشی دیما ہچ پیمیں بازا افواہ پھیلائینتا کہ سمری واپس بوتا ہو۔ سمری واپس بوتا، یک پوائنٹ شمارا گوشیں۔ چی ہما ٹائما post S S T up grade بوتا، ریکوائرمنٹ، چی کوالیفکیشن ریکوائرڈ بوتا، شمن کرا۔ ریکوائرڈ چی بوتا؟ یعنی لگگ ءِ واسطہ چی یے لوٹتا؟ ایم اے، ایم ایڈ لوٹتا، ما شما درا سرپد نیاں۔ پدا تو کینسل کرتا، ما و نہ کرتا۔ اگر ایم اے، ایم ایڈ ببوتیں، ما و گیشتریں ڈیمانڈ کو، 18 نہ کو، ما 19 کو۔ ہیڈ ماسٹر تو 20 آ، بچنا، بی اے و بی ایڈ سرا زوری مارا۔ تو اے حوالے آ پدا واپس سرا بالکل یقین کنے ایشی واپس لیٹر آ۔ باید دیما مبوتیں، ما اے گپا نہ بجتیں کہ باز وھدا دیمے تعریف یا گشگ وش نہ لگی منی جندارا۔ پشتا مردم باید بگوشی۔ مغربا رند نشتا، ڈنا بوتا، اسٹرائیک بوتا، سیکریٹریٹ بند دے، مغربا رند آتا ایشا دستخط کرتا، ایشی جواب را رائے داتا۔ تو بہرحال یک محاذے میں ایشے، دومی محاذ چو ما کچھوا ایگا آستر ایگا ہے۔ اگر ایک خرگوش فیل بو نا، آ کچھوا چلگا ہے۔ ما لیٹر داتا سی ایس آرا، سی ایس آ مئے لیٹر موو کرتا سلولی۔ سی ایس اے ڈاک نمبر 4873، ڈیٹ 30/12/2021 ما سبمٹ کرتا، سوری، آئی پدا فارورڈ کرتا سرے نیمگا۔ سرے آفس کیا تھا 1100 آئیے نمبر ہے۔ 3/1/222 سر من آبر بتا گوشی تو درا منی آفیشل چیزاں نہ شیئر کنگا ہے، بلے معذرت کہ میں درست ہیں، سر گوما گون ہے۔ تو مو بوتا ڈپٹی ء شتا، پدا ڈپٹی ء 5/1 ء دیم داتا سیکشن ء، ما سیکشن ء ایشی سرا کار کنگا ہے۔ نمبر 1، سروس رولز سرے موجودگی ء، یک اعلان، یک گپے شما گوشیں، ما شما خواب خرگوش کن۔ بس بی بی چون بی، تاکہ من تو وت سدا نہ با۔ سر نشتگاں تنظیمانی مردماں، سروس رولز آنی تا ریفارم آئرگ بوگا ایں۔ سر دورہ بی انشاءاللہ۔ بلے منا و ترا خواب خرگوشکا چہ پاد آیگ بوگ لوٹی۔ یک گپے گوشی، میش میں جے وی آنی پروموشن واسطہ لفظ بوتا ٹریننگ۔ صحیح ہے؟ ما شما درا سرپدا سر۔ انونی سروس رولز آنی تا ہستیں۔ یہ انشاءاللہ ایشی ما گوشی ریموو بو۔ باقی چیز باز سر آ دیما کایاں، سر موجودگی کار بوگا ایں، بلے ما شما سرپد بباں، ما شما کارا آگاہ بباں، تاکہ ما دیما برتش بکناں گوں سر کار کنگا ایں، مارا مدد بکناں۔ اور من داد دیں تربت ء کیچ ء 114 ٹیچر ء تا چار فیمیل ٹیچر آرا فخر ء گوں داد دیں کہ جہد کنگا ایں وتی حق ء خاطرا۔ سر یک گپے جان، اجازت سر بگوشنی؟ گوشی من بسم اللہ کرتا، ایشا دستخط کرتا، ہچ واپس نبی۔ تو انشاءاللہ، انشاءاللہ امید گو اللہ ہمیشہ آ فیمیل آنی جلدی ما شما خوشخبری اشکناں۔ جلدی آئینی بحالی ء خوشخبری مارا رسی۔ سہ روچے آئینی سمری سی ایم اے ٹیبل سر ایر ہیں، بلے سی ایم لال جان اور شیخ صاحب چھٹی ء بوتگاں۔ زی پہ اٹینڈ کنگا، زی کیبنٹ میٹنگ اور آئینی اجلاس وغیرہ پچا ما وتی درائیں نوں حال و احوال میں چلگا ہاں، درستیں چیزانی تہا سرپدی زورگا ہاں۔ انشاءاللہ ود ان ڈیز آئینی سمری واپس کہ ڈپارٹمنٹ ء سر انتظار ء، گوشی سر کدیں کہ سر پر تو سک باز انتظار ء۔ گوشی کدیں کہ میں نہ، مطلب، ہاں، ہمیں سمجھو کہ دستخط نوٹیفکیشن تو کنے سر۔ تو بہرحال، آئینی انشاءاللہ، و ہمیں پیما میں ہم امید کناں کہ سرے دور و وقت تہا بیت۔ گپ بازاں سرے ٹائم ء چارگ ء مختصر کنگ ء انہیں۔ پنجاب ء سر، پنجاب ء ویڈیو چلگ ء دیستا شما زی پریری پا؟ 10 سال آئی ٹیچر ء را پروموشن نہ رسگ ء پریشان ہیں۔ وزیر ویڈیو تا دیگ ء 10 سال کہ اے لمبائیں پیریڈ ء منی ٹیچر ء را پروموشن رسگ ء نہ انت۔ بس 30 سال چے وہ سروس جندا یلہ دی من پروموشن رسگ ء نہ انت۔ ظلم ہے۔ تو ما امید کنیں انشاءاللہ یہ چیز نوں نہ بیت، بہتری کے۔ جب تک منی و تئی پروموشن نہ بی ڈپارٹمنٹ ء تو سراغ و سنکا بجاں بہتری نے۔ سیکرٹری صاحب ء ما ڈیبیٹ کہ کناں، درستیناں گوں ڈیبیٹ کرتا، من گوشی کہ اگر شما پروموشن بہ بنت تو اے تسلسل سیاسی باں، من گو باں، بلے 80% نہ باں۔ اگر انو سیکریٹری کجا ہمارا وتی منشا ءِ سرا لگارینی، لیکن ٹوٹل لگارینت نہ کن کہ انکا مردم را او ایس ڈی کا تنخواہ چہ کجا پدا دا۔ اما 80%، 1130 ءِ تہا 80% ہمے بہ بی، پرسنٹیج بھی کشتگا، بلے ٹائم ءِ کمی وجہ نہ گوشینش۔ تو ہمارا چے کن؟ تنخواہ داں گسا ما وش آں۔ پروموشن بداں، 80% ءَ بنندی گسا، پدا بچلائینی سیاسی بیسا کجام چلائینی، یونین بیسا بچلائینی، کجام چلائینی، شخصی پسند ءَ بچاری چلائینت نہ کا، پاسیبل پدا نہیں۔ پدا ڈیپارٹمنٹ من کہ وتی ذمہ داری ءِ سرا کائیں، وتی جندے سیٹ ءِ سرا، انو من یکے چدا نشتگیناں بگوشی کہ دلے لاپائیں بارے من چدا پاد کائیں، دیگہ آرڈر یافتہ، نوٹیفکیشن یافتہ، نیافتہ، چہ من گیشتر سورس ایبل والا یافتہ، نیافتہ، ہمیں کنڈیشن ہے۔ تو ایشی تہا بہتر وے ڈیپارٹمنٹ ءِ واسطہ، مئے زہگانی واسطہ، مئے قوم ءِ واسطہ پروموشن مسٹ ہے، آئی سرا کار بہ بیت۔ اے مئے جاہزیں طریقہ کار ات۔ ما لمبا ات بلے مختصر کو۔ نو دومی، ان کیس خدا مکان، ان کیس خدا مکان، ما ایشا انچ کشے نہیں، انچ کشے۔ سر، ما یک چیزی کنی، اگر سر مئے اے کار نہ بو، اول انشاءاللہ بھی اللہ ءَ چہ امیدیں درسیں واجز یا ان کیس نہ بو، اولی مایوسی ءَ چہ مئے پریس کانفرنس ہیں کوئٹہ ءِ تہا۔ اولی مئے کار پریس کانفرنس ہے۔ ما ڈسٹرکٹ ٹو ڈسٹرکٹ رواں، وتی سنگتاں موٹیویٹ کناں، ما پارٹی ٹو پارٹی ریاں، آئینا موٹیویٹ کناں، وکیل ہرچنکا تعلقات داراں، آئینی کرا ریاں، ہرچنکا یونین ہستیں، آئینی کرا ریاں، پدا حکمت عملی مئے چے بی چاہیے رند ما ایری کناں۔ ما امید کناں کہ انشاءاللہ العزیز مئے اے کار بی شریں پیمانے ءَ بی، جوانیں پیمانے ءَ بی، و سریں موجودگی ءَ بی۔ انشاءاللہ۔ سک باز احتجاج ءِ سنگت گپ ءَ جنگ ءَ، ما گروپانی تہ گون آں۔ سر واشک ءِ وڑیں مردم ءِ ہرچ پیمیں کنٹریبیوشن تیار ہے، منی کرا کسے چارگ لوٹی، منی موبائل ءِ تہا چندہ اسٹارٹ کو۔ درائیں چیز کو، ما انکا سر جن بھی ہمے وامدار ہیں۔ گونے گوں ہمے مدد و کمک کا ہرچ وڑا سر گونے۔ تو ما منع کرتا۔ ما گونا۔ مارا زرے کار نہیں۔ ہاں، احتجاج، کورٹ، کورٹ ءَ ریاں، المی ءَ ریاں لاسٹ ءَ۔ اگر ما شتاں تو انشاءاللہ گوں پروف ءَ ریاں نوں۔ سر بلکہ سرپد نہیں، 2017 ءَ گپاں باز من مود نشتو، انچو نہ نشتو، شمے ذہن ءَ بوتا، بلکہ انچو وسپی تو سوب پات کے۔ 2017 ءَ سر بلنڈری بوتا مئے ڈیپارٹمنٹ ءَ۔ بجائے راہاں کلیئر بکن، 17 ٹو 17 ءِ راہ حل ءِ درگیجگ ءِ بجائے بلنڈرے کرتگے۔ منی تئی ایس ایس ٹی آنا 16، یک حسابے آئی وتی منا شریں کارے کرتا، بلے بلنڈرے۔ رولز جوڑ نہیں، سسٹم جوڑ نہیں۔ پدا شو کرتا 2012 ما اپگریڈ بوتو 16 آ، سوری، آؤ، 17 آ۔ 2017 ءَ لسٹ آؤٹ کرتا، منا 16 شو کو داتا و پروموشن کرتا۔ بہتر ہمیش انت کہ مئے معاملے حل کناں بہتر اندازہ۔ ما امید کنیں سر ءِ موجودگی ءَ ما انکا گپ جم سر پہلی لوٹیں دلا کہ آچ روک بی مردم ءَ را کمو۔ تئی وجہ ءَ ما بازیں گپ جنگا نہ اوں۔ معذرت ءَ گوں، انشاءاللہ۔ ہاں؟ نہ سر، تئی باری ہم ہمشی، تئی ترا من لوٹی کہ تو گپ بکنے سر۔ تو واجہ موجودگی ءَ مارا بازیں فائدہ رستا و انشاءاللہ رسیت۔ و مہربان ہیں کہ من گپ جنیں۔ پس ءِ دیما زاہ گپ جان۔ ہر کسی دیما جت نہ کن۔ ہمے پس ءِ انوں۔ مئے ہمدرد ہیں، مئے مہربان ہیں، مئے درست ہیں کہ من انکا گپ آئی موجودگی ءَ جت۔ ما امید کنیں انشاءاللہ سر ءِ موجودگی ءَ مئے مسئلہ حل باں، پازیٹیو باں، درائیں پیما و ایڈوانس شمارا خوشخبری ہیں انشاءاللہ۔ احتجاج ءِ واسطہ تیار بہ بے ان کیس آئی لائحہ عمل ما طے کرتا، ما نشتہ، ما شپا روچا کار کرتا، شپا نشتہ سوچتا مارا چے کنگی تیار بوگی، ہر ایس ایس ٹی ءَ را تیار بوگی۔ ان کیس اگر نہ کرتے کار، پدا مئے حکمت عملی دیما کے انشاءاللہ کہ ما کناں چے، یا کہ گوشی نا ما پشتکائی دروازے پتری، آ پشتکائی دروازے چہ تہی دیمگا ما چٹکنی جناں انشاءاللہ۔ آ شت نہ کاں، اے گپ وتی ذہن ءِ تہا میاری۔ معذرت لوٹیں۔